بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم معزز ناظرین، میں ہوں آپ کا ہوسٹ خالد بلال۔ تساں ساں فیس بک تے یوٹیوب چینل جدید سولر سسٹم۔ امید کرینداں کہ سارے دوست خیریت نال ہوسن تے سولر دے حوالے نال میں کہ اپڈیٹ کر ݙیوں، کیونکہ مال دا بعض اوقات ریٹاں دے وچ رد و بدل وی تھیندا پئے تے مختلف شہراں دے وچ تھوڑی مال دی شارٹیج وی آندی پئی ہے تے کوئی ریٹ کتھائیں اپ دا ایہو تھیندے کھڑے امکان تے کتھائیں ڈاؤن the تے کتھائیں برقرار۔ تاں فی الحال جیڑھی سارا صورتحال ہے پئی، تہاکوں اوندے نال ݙسیندے پئے کہ اڄ دا جیڑھی پوزیشن بݨدی پئی مارکیٹ دی، میں ہݨ ایں ٹائم اپڈیٹ جیڑھی ملی ہے، میں کہ دوست انتظار دے وچ انہاں شیئر کر ݙیوں۔ تاں ایندے نال میں ہک چیز اے وی ایڈ کیتی ونڄاں کہ جتنے وی دوست سارے ایں ٹائم سولر پینل خریدݨ دے ایندے وچ ہن، تاں لیکن ساݙے حساب وچ ہݨ انتظار نہ کرن، اتھوں مزید ریٹ کم مشکل ہی تھیسن، کیونکہ اگر شارٹیج تھیوݨ پئے ڳئی تاں ریٹ مزید اپ والے پاسے لڳا ویسی، ڈاؤن والے پاسے نہ ویسی۔ اگر مال کھول کے ہر کوئی، اصل مسئلہ شارٹیج دا وی میں تہاکوں ݙسینداں، ایں وجہ تے بݨدا پئے کہ مال ذرا ریٹ ڈاؤن تھیندے پئن تے کاروباری ذرا ایں حساب وچ ذرا صحیح مال کھول کے کونہن منگویندے پئے، تاں ایں وجہ دے تے ہݨ گاہک جو نکلدا پئے تے تھوڑی شارٹیج ݙسیندے پئن مختلف شہراں دے وچ۔ ساݙے لیے دے وچ وی کل ہک ݙو مال شارٹ رہ ڳئے۔ تاں تقریباً اڄ یا کل تک او برابری تھی ویسی ہے۔ تاں فی الحال ہݨ صورتحال جیڑھی بݨدی پئی تہاکوں ݙسیندے پئے ہیں، تاں مال اگر روٹین وائز آندا رہوے تاں ولا وی اپ والے پاسے ریٹ کوئی نہیں وڑنا۔ ریٹ حال فی الحال اپ والے اوں پوزیشن کوئی نہیں، اگر شارٹیج تھئی تاں وت اپ تھیسی۔ تاں ایندے توں علاوہ ہݨ تہاکوں ݙساواں چا ریٹ جیڑھی اڄ دی صورتحال ہے لونجی ہیمو 6 دی، 57، 57.5 روپے پر واٹ ہے ہیمو 6، 570، 575، 80 واٹ۔ تے باقی ہے ہیمو 5، ہیمو 5 دا جیڑھا ریٹ ہے او 56.5 روپے پر واٹ، 550 والا مال۔ باقی ایندے توں علاوہ ہے جنکو این ٹائپ، جنکو این ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا، اگر کہیں دوست کوں ضرورت ہے تاں بکنگ وی کروا سڳدے، تاں 62 روپے، 61 روپے اوندا ریٹ چلدا پئے۔ تاں او وی اڄ دی جیڑھی صورتحال ݙسیندے پئے، اوندے مطابق ݙیکھو، ہو سڳدے کل پرسوں تک مزید ریٹ ڈاؤن تھی ونڄے یا کجھ اپ تھی ونڄے، ول وی جیڑھی صورتحال ہوسی تہاکوں ݙسیسوں۔ تاں 580 والا مال ہے این ٹائپ۔ تاں باقی ہے جنکو پی ٹائپ، جنکو پی ٹائپ the وی جیڑھا ریٹ ہے اڄ دا 54 روپے پر واٹ۔ تاں باقی ہے کینیڈین، کینیڈین این ٹائپ the جیڑھا ریٹ ہے پیا او ہے 57 روپے پر واٹ، اور پی ٹائپ the جیڑھا ریٹ ہے او ہے 54 روپے پر واٹ۔ اور ایندے توں علاوہ باقی ہے جے اے، جے اے دا وی جیڑھا اڄ the rate ݙسیندے پئن 57 روپے این ٹائپ the, اور پی ٹائپ the جیڑھا ݙسیندے پئن او ہے 53 روپے پر واٹ۔ کیونکہ ریٹاں دے وچ جیڑھی صورتحال ہے تھوڑی تبدیلی آئی ہے کہ صرف شارٹیج دی وجہ توں نہ مال ایویں سمجھ تھوڑا ریٹ the رد و بدل تھئے۔ تاں مال اگر بالکل مارکیٹ دے وچ اوپن آ ڳئے، فری آ ڳئے، تاں ولا ریٹ تقریباً وی کجھ نہ کجھ کم تھی ویسی۔ تاں باقی ہے سوگو، سوگو دا وی 53 روپے پر واٹ ہے اور انوریکس دا وی، او وی 55 روپے پر واٹ ہے، 550 والا مال۔ تاں باقی ایندے نال اپݨا خیال کریسو، ݙیسو اجازت، اللہ حافظ۔